رب کان روئي دعا گهري آ، مولا اولاد ڏيجان، پٽ واري اولاد ڏيجان، جيڪا اولاد مان اما جي پوڙهپ ۾ عزت ڪري، خدمت ڪري. او مولانا! رب ڪريم پٽ واري اولاد ڏني. جوانيء ۾ مڙس مري ويو، ان پٽ جي ڪري مان اما وڏيون تڪليفون ڪاٽيون ٿي مان مولانا اهو به وقت آيو جو مان اما مزدوريون ڪري ان ان پٽ جو پيٽ پاليو، مان اما گهرن جا ٿانو ڌوئي ڪري ان پٽ جو پيٽ پاليو آ، مان اما گهرن جون ٻهاريون ڏئي ڪري ان پٽ کي وڏڙو ڪيو آ. مولانا اهو پٽ منهنجو وڏڙو ٿيو، شاديء جهڙو ٿيو، اما مون کي چوندو پيو آ، اما مان پٽ جي شادي ڪران پر مان اما جي اها خواهش هئي ته پنهنجي پٽ جي به خوشي ڏسان. او مولانا ان پٽ جي مان مزدوريون ڪيون، مان گهرن جي اندر ٿانو ڌوتا، مان ته ٻوهاريون ڏئي ڪري ڪجهه ڏوڪڙ پئسا گڏ ڪيا، مان ان پٽ جي شادي ڪرائي. او مولانا اهو به وقت آيو جو اهو پٽ گهر واريء جي چوڻ تي مان اما کي گهٽ وڌ ڳالهائيندو پيو آ، مان اما کي گاريون ڏيندو پيو آ، مان اما ان پٽ کي چوندي پئي آ، او منهنجا پٽ شادي ڪري مان اما کي گاريون ڏيندو پيو آ، گهر واريء جي چوڻ تي مان اما جي عزت نه پيو ڪري، مان اما کي تڪليف ڏيندو پيو آ. مولانا هڪڙو ڏهاڙو اهڙو ٿيو جو گهر واريء سان ويٺو هو، مان پنهنجي پٽ کي سڏ ڪيو، او ٻچڙا، او ٻچڙا، مان قرآڻي اما جي خدمت ڪر، مان اما هٿڙا کڻي ڪري تنهنجي لاء دعا گهرندس، رب ڪريم تنهنجي لاء جنت جا فيصلا ڪندو. مولانا مان پنهنجي ٻچڙي کي سڏ ڪيو آ، پيار مان سڏيندي پئي آ. مولانا گهر واريء جي چوڻ تي اهو منهنجو ٻچڙو مان اما ڏي آيو، مان اما کي اچي ڪري منهن ۾ بجا ڏيندو پيو آ، مان اما کي گاريون ڏيندو پيو آ، مان اما کي ڌڪا ڏئي ڪري گهر کان ٻاهر ڪڍي ڇڏيائين. او مولانا! هاڻي تون ٻڌاء ته جنهن ٻچڙي جي ڪري مان اما مزدوريون ڪيون، جنهن ٻچڙي جي ڪري مان اما تڪليفون ڪاٽيون، مولانا! اهو ٻچڙو مان اما کي منهن ۾ بجا ڏئي ڪري گهر کان ٻاهر ڪڍي ڇڏيو اٿئي. دنيا جي اندر مان اما بنا ته نه ٻيو ڇا ڪيان خدا جي ذات جو قسم آ او نوجوانو اڄوڪي دور ۾ مان ته واعظن ۾ اها ڳالهه عرض ڪندو آ اڄوڪي دور ۾ جيڪڏهن نظر ڪجي پي ابو اما توهان کي وڏي ۾ وڏا مظلوم نظر ايندا. ابو اما اڄ وڏا مظلوم آهن ۽ دنيا جي اندر ابي امان کي نوجوان سڃاتو ناهي. جيئن ابي امان جي عزت.